Write sentences about yourself by using is, am, are. ایشی مطلب ایشی کہ از، ایم، آر ءَ استعمال بکنے، پہ وتا جملہ بلکھے، اے لفظاں بدیے۔ تی پہلا لفظ لکھتا نیم۔ نیم ءَ ما چطور جملہ استعمال بکنی؟ پہ وتا گوشی شما کہ my name is۔ ہرچی ہما نام یا وتی نام ءَ لکھی، ٹھیک ہے نا؟ My name is مسکان۔ کا گپا بھی کہ my name is مسکان۔ جہانزیب گوشی، جہانزیب کو پہ وتا گوشی my name is Jahanzeb. ہر یکے بھی وتی نام ءَ گوشی، از جنتی، ٹھیک ہے نا؟ My name is، my name ءَ کہ از لگی، ٹھیک ہے، ویری گڈ۔ اچھا، فرام، دومی لفظ فرام ہے۔ فرام معنی تو کجے کے۔ فرام ءَ استعمال کریں شما کہ استیں وتی جاگہ ءَ گوشی، شما چے گوشت کریں؟ I am، اچھا، آئی لگی، I am, M لگی۔ I am from کاٹور ملی۔ I am from کاٹور ملی۔ کاٹور کجی؟ کاٹور ملی۔ Very good. Age مطلب وتی عمر ءَ گوشے۔ شما چے گوشے؟ ارے کہ ہما عمر ءَ ہما گوشی تھی۔ گوشے منا؟ I'm 14, I'm 13, I'm 15, I'm 16, I'm 12، اچھے گوشے۔ آم، کنٹریکشن تو کرے ما لکھنی آم۔ کنٹریکشن تو کرے ما لکھنی آم۔ کنٹریکشن ہم شمارا وانے۔ I'm 14۔ آم، I am یا آم، ٹھیک ہے نا؟ اے فل فارم ہے، اے کنٹریکشن ہے۔ جاب، شما کار چی ہے؟ شما چے کار کنگے؟ I'm student. I'm student. Contraction تو کرے ما لکھنی I'm student. I'm student. من شاگردی ہیں۔ I'm student معنی من شاگردی ہیں۔ I'm from کاٹور معنی من کاٹور ہے۔ I'm 14 معنی من 14 سال ہیں۔ I'm student معنی من شاگردی ہیں۔ میرڈ مطلب ایشی کہ اگر شما شادی شدہ ہے یا غیر شادی شدہ ہے۔ شما درو غیر شادی شدہ ہے، شما اسٹوڈنٹس ہے، کسان ہے، شما گڑا چے گوشے؟ I'm not married. I'm not married. I'm not married. I'm not married. ایشی مطلب ایشی من غیر شادی شدہ ہیں۔ من غیر شادی شدہ ہیں۔ ٹھیک۔ انٹرسٹ، شما چی تو کہ انٹرسٹ دارے؟ I am interested in politics, whatever. Business تو کا، آرٹس تو کا، سائنس تو کا، چی تو کا شما انٹرسٹ دارے؟ ٹھیک ہے نا؟ I'm interested in arts. Arts تو کا، سائنس تو کا، پالیٹکس تو کا، ہرچی تو کا شما انٹرسٹ دارے، شما کسی شوق دارے، آئی ءَ گوشے I'm interested in. Interested ہم چے کہ ان۔ I'm interested، دلچسپی۔ مطلب انٹرسٹ من دلچسپی، شوق۔ شما چی تو کا دلچسپی دارے؟ مستقبل شما چے بنگ لوٹے؟ شما انٹرسٹ چی، یعنی وانگ تو کا شما چی تو کا انٹرسٹ دارے؟ دیما مستقبل شما آرٹس فیلڈ ءَ روے، کامرس ءَ روے، سائنس ءَ روے، میڈیکل ءَ روے، انجینئرنگ ءَ روے، یا وا پالیٹکس تو کا انٹرسٹ دارے، یا وتی اون بزنس تو کا انٹرسٹ دارے، شما دیما چی تو کا انٹرسٹ دارے؟ شما دلچسپی چی تو کا دارے؟ ٹھیک ہے۔ Favourite dish. Favourite dish معنی پسندیدہ ورگ۔ My favorite dish is biryani. My favorite dish is rice. My favorite dish is biryani, is rice. اچھا، what ever شمارا میٹ، گوشت پسند بھی، جیسے ویجیٹیبلز پسند بھی، اچھا شمارا پسند بھی، ٹھیک ہے نا؟ بریانی، ٹھیک ہے۔ My favorite dish is biryani. Okay. Favorite color? ارے کہ وتی وتی فیورٹ کلر، فیورٹ کلر منا پسند ہے۔ My favorite color is black، منی پسندیدہ کلر سیاہ ہے۔ My favorite dish is biryani، مطلب ایشی کہ منی پسندیدہ ڈش بریانی۔ Very good. اچھا، چیزوں کا مطلب ہابی۔ ہابی لفظی معنی چی ہے؟ ہابی کجا استعمال کرتے ہیں بیٹا؟ تئی مشغلہ، شوق، مشغلہ، ٹھیک ہے؟ تو فارغ اوقات تو چے چے کنے؟ تئی مشغلہ چی، تئی شوق چی؟ وانگا چے لا بچے؟ شمے ڈیوٹی یعنی وانگے، because you are students. شمے فرسٹ ڈیوٹی وانگے۔ وانگا چے رند شمے ہابیز چی ہیں؟ شمے مشغلہ چی ہیں؟ My hobby is cooking. My hobby is cooking. ارے کہ بچکانی وتی ہابی با، جنکی وتی ہابی با۔ My hobby is cooking معنی من کوکنگ کناں۔ کوکنگ چی ہے؟ ورگ دراتگا، بور دراتگا۔ کہ منی ہابی ایشی کہ من کوکنگ ءَ مختلف ورگ دراتگ سکھنا، مختلف چے کنگا۔ تاکہ بچک کسے ہندی جنگے، لاتے کروشی کنگے، لاتے کرکٹ لیب کنگے، لاتے فٹبال لیب کنگے، اینی ہابیز تو کا بچ لاتے کسے گیم پلے کنگے، آئی ہابیز کسے کمپیوٹر گیمز ءَ، موبائل گیمز ءَ، ہر یکے ہابیز مختلف با۔ ہابی معنی مشغلہ، ہابی معنی مشغلہ۔ فارغ اوقات ءَ وتی کسے پسند واسطہ شما چے کنے، دلچسپی واسطہ شما چے کنے، آئی ہابیز بھی۔ اوکے۔ اسکولز نیم، چلو بیسٹ فرینڈ، بیسٹ فرینڈ مانا کلوز فرینڈ یا بیسٹ فرینڈ، شریں سہیلی، شریں سنگت۔ بچک وتی کلوز فرینڈ نام ءَ بگراں، جنک وتی سہیلی نام ءَ بگراں۔ شما چے گوشے؟ My best friend is Sazin. My best friend is Sazin. Okay. School's name. بچار، ہر جگہ آئی اتکا شما ایم جنگے، مائی اتکا شما از جنگے۔ ٹھیک ہے نا؟ مائی وتی جند واسطے یوکیں۔ آئی انگو ایم لگی، مائی انگو کسے لگی، از لگی۔ ادا شما ادا بھی جنگے، از۔ My school name is GPES Siraj Ahmed Kathor. My school name is GPES Siraj Ahmed. Siraj Ahmed Kathor. منی اسکول نام ہے سراج احمد کاتھور۔ ٹھیک ہے؟ گورنمنٹ بوائز ایلیمنٹری اسکول سراج احمد۔ وی، ما کئے؟ We are Muslim. بچے وی جمع ہے، ما چے جنگے تھے؟ Are. We are Muslim. We are Muslim. Muslims. We are Muslims. ٹھیک۔ We are not Hindu. ما چے گوشیں؟ We are Muslims. اگر ما گوشیں ما ہندو نہ ایں، گڑا ما ناٹ جنیں۔ ما چے گوشیں؟ We are not. ما اگر گوشیں ما پنجابی نہ ایں، گڑا ما چے گوشیں؟ ما گوشیں کہ ما سندھی نہ ایں، گڑا ما چے گوشیں؟ We are not Sindhi. ما گوشیں ما بلوچ ایں، گڑا ما چے گوشیں؟ We are Baloch. ناٹ لگی مطلب نہ ایں۔ ٹھیک ہے نا؟ ناٹ آئی نیگیٹو سینس ءَ ظاہر ہے کہ ما نہ ایں۔ We are Muslims, we are Baloch, we are Pakistani, we are not Hindu, we are not Sindhi, we are not Punjabi, we are not Pakhtun. ٹھیک ہے نا؟ اوکے۔